اللہ تبارک و تعالیٰ کا احسان ہے، انعام ہے ان لوگوں کے پھر خصوص جنہوں نے اللہ اپنی توحید کی سمجھ نصیب فرمایا۔ یہ بہت بڑی سعادت ہے جس کو اللہ پاک نے عطا کرتے ہوئے اس سعادت کے حاصل کرنے کے واسطے بس اتنا کچھ ہے گزرتا، تھوڑی جی توجہ انعامت طلب پیدا کرے۔ جب بندے کے دل کے اندر حق کی طلب آ جاتی ہے پھر اللہ پاک کی طرف ہدایت دیوان کی دیر نہیں رکھتی۔ والذین جاءوا فینا ہدایت ایک قیمتی چیز ہے، یہ قیمتی چیز ہر انسان کو مفت نہیں ملتی، اس واسطے طلب شرط ہے، کچھ دھیان توجہ اور کوشش شرط ہے۔ قرآن پاک نے مختلف مقامات پہ اس حقیقت کو واضح فرمایا، شاہدی الیہ من اناب، جڑا بندہ انعامت پیدا کرتا ہے اللہ پاک اس کو بسم اللہ الرحمن الرحیم
کوئی اجر کے ثواب نہیں ہے
قرآن پاک
دی کہ اللہ پہ فرمائے دے میں کہ لوگوں جہاں تہی میں مہلا خالے گا تمہیں جہاں جنر اختیار کے مردی بھی مہلا پاک دی جلدی ہے سارے اختیارات اللہ فرمائے دے میرے اپنے کولے تے میرے حکمت یا تر مہلا کہ وہ شریک بھی بالکل نہیں کیتا وَلَا اللہ کو شدید ہے تو پکار دیتا ہاں یہ کہا کہ اللہ کو نہ
اللہ مالا بنی نیان اللہ تعالی کو بنی دے نیان اپ ضرورت حاجت مستے خدا تعالی لاو ابو جان نے میرے بدر جہاں پہ دے ونجن لگے الہ فتنہ پر رو پکڑ کے پیدا اللہ دے پیغمبر دے مقابلے کیے تے اللہ دے گھر جا کے الہ فتنہ پر پکڑ کے اللہ نو اللهم اپ دعا منگدا پیے آدا پی اللہ اللہ
فرمایا لا الہ الا اللہ دا اخلاص نال ایں پڑھنا اے کہ تعبدہ آیت پاک دسویں پارے دن دا
اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ، کہ عیسائیوں نے یہودیوں نے اللہ کے سوا اپنے مولویوں کے پیروں کو رب بنا دیا۔ حضرت علی عیسائیوں اسلام کا کلمہ پڑھ کے جڑے انہوں نے سامنے کی آیت آئی وہ کہنا کہ یا رسول اللہ ٹھیک ہے سان عیسائی حاصل اندر اللہ کا قائد نظریات موجود ہیں، لیکن یہ دل سارے کی جو کوئی نہیں کہ قرآن پاک آخر ہے قرآن آخر ہے کہ یہ لوگ عیسائی یہودی اپنے مولویوں کے پیروں کو رب بنا دیتا ہے، اسا اپنے مولویوں کے پیروں کو رب آتے تو کوئی نہ سکے قرآن آتے ہی نہ نہیں اپنا مول رب بنا دیتا ہے۔ ایک کی بھی گل ہو سکتا اللہ جب نے فرمایا کہ رسو کیا قدم ایسا اتفاق ہوتا ہے کہ تھوارے مولوی تھوارے پیر اگر ایک چیز نو حرام کرے نہ اللہ تعالی دے حکم دے بغیر تو سب نو حرام سمجھی دے آکے جی آپ تے کہے چیز نو حلال کر دینا اللہ دے حکم دے بغیر تو تو سب اس نو من گن دے کہ حقیقت دا من گن دے سے اللہ دے نبی نے فرمایا اے چیز نو حلال کرنا حرام کرنا اے اللہ دی صفت ہے، یا اللہ دی صفت تو سب اپنے مولویوں دے اندر مان دی تھی اللہ کے حکم کے بغیر وہ حلال آتے ہیں تو سا حلال آتے آئے حرام آتے ہیں تو سا حرام آتے آئے کی ہوتا ہے ہی نا تو رب بنا بنا زبان نال آکھنا ضروری کوئی نہیں کہ سارے رب میں نا ہمیں آکھو یا نہ آکھو اور رب تھوڑے بڑھ گئے دیمی قرآن کا ہوئی آکھو اس وقت اللہ نے صفات دے لیے بتا کر دیا کر من گند ہے قریب ہی اللہ الہ ہے کہ الہ کی صفات دے لیے میں بیت کے در منن نال اس دا الہ بن کے اللہ ہو گا۔ اللہ کے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آؤ میں تمہیں پڑھ سناواں جڑی چیز اللہ تعالی تے حرام فرمائے۔ اللہ دے پاک پیغمبر نے پہلی چیز جڑی بنیادی بیان فرمائی تو ایاں فرمائی اللہ کوئی قیمت سد واسطے ہر قبیلے دے قوم دا
ہر ہر داد ہر فردا کائی کائی خدا کام دلات اندر انہاں لڑکا کلارے انہاں خود پرستی انہاں دے مزاج تے زمین کافر ہو چکی آئی ہن اے اللہ دی توحید دا مسئلہ انہاں دے واسطے سننا بھی بڑا مشکل مرنا اس تو زیادہ مشکل ہو گیا لوگ انکار کر رہے ہیں صرف انکار نہیں آواز دباؤ دیا کوششاں کر رہے ہیں بڑی مشکلات بڑی سختیاں پہ ہوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانے وار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دنیا کی زندگی کے اندر ابو بکر نے اللہ کے پاک پیغمبر کا ساتھ نہیں چھوڑا وفات کے بعد اللہ نے ابو بکر کو بالکل جدا نہیں ہونے دیا آج بھی ابو بکر اللہ کے پاک پیغمبر کے نام روضہ پاک کے اندر موجود ہیں قیامت کے دن بھی ابو بکر کی سنت اللہ کے رسول کے نام قہرانیاں جنت کے اندر بھی سنت محشر کے اندر بھی سنت قبر کو اٹھتے بھی کٹے آپ کی صحبت ابو بکر کی نے کمال پہ نہ پہنچی جو اللہ نے ابو بکر کی صحبت کو قرآن میں محفوظ کر دیتا واحد ابو بکر کی صحابیت کو اللہ نے قرآن نے صحیح لفظ کے نام محفوظ کیتا میری جان لگی گئی تو کوئی دا نقصان نہیں جو خدا نہ خواستا جناب کی ذات واسطے پتلا پن پیا کا پوری امت قیامت واسطے ہلاک ہو جی ابو بکر نو اللہ دے پاک پیغمبر دا نام لے کالی اس واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ابو بکر لا سارا کہتے ہیں کار کے اندر سوتا
اللہ دے پاک پیغمبر
کوشش کی تھی قرآن دے کولوں خصوصاً اپنے متعلقہ لوگاں نوں سنن دے کولوں روکا منع کیتا سارے حرف اختیار کیتے لیکن اللہ دے پاک پیغمبر دے پائے اس استقامت دے اندر ذرا بھر وی فرق نہ آیا آپ منن والے جڑے ہیں انہاں دے دل دے اندر جڑا اللہ دی توحید دا مسئلہ آیا تاں انہاں وی ہر طرح دیاں قربانیاں دتیاں پیغمبر دنیا تے تشریف گرنا اعلان نبوت کر دیتا ہے تے لوگ انہاں نال اختلاف کرتے ہیں دل خیال آیا دیکھا مان کے میں بھی تھا دیکھا وہ کہ جائے پیغمبر انہوں کہ جائے رسول ان تے دعوت انہوں نے کیا ہے عبداللہ آیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت کے اندر آپ اپنے اصحاب کے اندر بیٹھے ہوئے سبحان پاک کے موتی داری ہیں بیان آپ کا داری ہے آپ نے اصحاب سن رہے ہیں ہم آگے توجہ نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی صحبت کے اندر کیویں آیا تے دیوے عبداللہ دی نظر اللہ دے پاک پیغمبر دے چہرے پاک تے پنیا دل نے فیصلہ کیتا اے چہرہ کہ مرن دا چہرہ نہیں ہو سکدا اے چہرہ کہ جھوٹے دا چہرہ نہیں ہو سکدا اللہ دے پاک پیغمبر دا نہ کوئی بوجھ دا بیٹا دا نہ کوئی لمبا بیان سنا دا نہ اللہ دے پاک پیغمبر نے اس کو دعوت دتی کچھ بھی نہیں ہویا صرف چہرے پاک دی زیارت کر کے دل نے فیصلہ کر دتا جو اے چہرہ جھوٹے دا نہیں ہو سکدا اللہ دے پاک پیغمبر دی صداقت امانت دیانت شرافت مکے دے اندر مسلم آئی مکے والے لوگ جڑے میرے آپ نو سجدے ان دا ساتھ دے نال دے زمین دے ان جو کہ محفل جا بندے نا قادیاں ساتھ دے کار ہیں جا رہے ہو میرا قادیاں ساتھ دے کار ہیں اے سید تو والی اللہ دے پاک پیغمبر دی صفت اے بڑی مشہور امانت والی مشہور دیانت شرافت والی مشہور عربوں دے اندر اللہ دے پاک پیغمبر دی اے انسانی صفات جڑیاں کیا ہونیاں اے انہاں دے اندر مسلمان ہو گیا اللہ دے رسول نے فرمایا بھائی ذرا حوصلہ رکھیں جذباتی نہیں جیو نا کسی بھی کے بدلے بولے نہ پیا یار ذرا مشکل ہے آؤ پڑھ دس چپ کر کے عبداللہ گھر کے اندر گیا کیونکہ وہ نہاڑے سے بھی سمجھیں جو گھر گھر کے اندر آپ کے بارے تبصرے ہو دیں یہ بھی کوئی نبی کا سامنے کی گئی ہر گھر تبصرے چھتی میں انیا ہر گھر گھر کے اندر بندے بندے کی زبان دے تبصرے منن والے دا آپ دیا تعریفاں کر دیں آپ دیا خوبیاں تے آپ دے کمال بیان پہ کر دیں تے نہ منن والے نفرتاں دا اظہار کر دے پائیں ایک دوسرے کو روکی دے پائے کئی قسم دیا گلاں آپ دے بارے بنا بنا کے دے پے کرتے ہیں عبداللہ جڑے میرے گھر کی ہے تے شام دے وقت دی جو گھر کی او تبصرا ہون لگے عبداللہ دا باپ کوئی نہیں اماں زندہ ہے چاچے دے گھر دے اندر رہندا ہے تے گھر دے افراد دا نشان نو پائے کے آپ دے بارے تبصرا غلط کرنا شروع کیتا قسموں قسم دیا گلاں کرنیاں شروع کیتیاں عبداللہ کو سن کے ایک گل ناگوار لگیاں عبداللہ کو تکلیف ہوئی اللہ دے پاک پیغمبر دے خلاف سن کے عبداللہ جھوٹی والا ہے تے بھلی ہو تبصرا وانا عبداللہ کو تکلیف ہوئی کہ بات سائڈ کر لیا تو چار جڑی دی آج تے فاق ہویا تے چاچے نو معصوم تھیون لگیا عبداللہ کو ایسا دیا گلاں چنگیاں نہیں لگدیا عبداللہ دی کولو جے کا پوچھو تے سہی ایدا ہی دا ہویا کیتا بدل کر نہیں گیا عبداللہ دی کولو جڑے ویلے چاچے نے پوچھا عبداللہ اے دس کیا تو کوئی مسلمان تے نہیں ہو گیا پیغمبر نو منن والا تے نہیں بن گیا عبداللہ دے دل چونکہ توحید کا مسئلہ آ چکا ہے جنا دل توحید آ گئے تے زبان ترجمان بن گئی ویندی ہے زبان نال عبداللہ نے اقرار کر
اللہ دے پاک پیغمبر اس دے نال پیار کر رہے تاں جو اللہ دے واسطے
اللہ نے پاک پیغمبر نے فرمایا عبد اللہ ما دنیا دنیا اسے نا آخرت اندر بھی حکم اسے نا